نحمده ونصلي على رسوله الكريم رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقه قولي اعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد فإن آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما باوا زبلند پڑھیے صلات و السلام عليك يا سيدي يا رسول الله الصلات و السلام عليك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين وعلى آلك وأصحابك يا سيدي يا خاتم النبيين بلغ العلا بكماله كشفت سجى بجماله حسنت جميع خصاله صلوا عليه وعليه وسلموا تسليما وأحسن منك لم تر قط عيني وأجمل منك لم تلد النساء خلقت مبرأ من كل عيب كأنك قد خلقت كما تشاء محترم سامعین حضرات اج دا پروگرام سنی کانفرنس پاسبان اہل سنت دے زیر اہتمام میری جماعت دے جید علماء کرام انشاءاللہ الرحمن خطا فرمان گے سٹیج دے جلوہ فروز خطیب اہل سنت مجاہد اہل سنت محترم جناب علامہ ضیاء اللہ قادری صاحب حافظہ اللہ تعالی ناز سے دنیا خطابت پاسبان مسلک رضا میری جند جان اور میری پہچان قبلہ مفتی محمد زکاء اللہ رضوی صاحب مرکزی صدر پاسبان اہل سنت پاکستان دیگر علماء کرام اور سامعین حضرات میں بلا تمہید اپنی بات کا آغاز انج کرنا چاہواں گا رب العالمین دے پیارے ابراہیم علیہ الصلوۃ والسلام نے رب دا آرڈر من کے حکم من کے بیت اللہ شریف نو تعمیر کیتا جس وقت بیت اللہ شریف مکمل ہو گیا رب دے نبی ابراہیم نے دعا منگی رب نو نبی ابراہیم دی دعا اینی چنگی لگی رب نے اپنے آخری حبیب تے قرآن بنا کے نازل فرمایا
آؤ توجہ فرماؤ، رب دا قرآن سورت دا نام سورہ بقرہ، سپارے دا نمبر پہلے رب العالمین دا قرآن، رب العالمین نے اعلان کی فرمایا، فرمایا وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلَ رَبَّنَا تَقَبَّلْ مِنَّا إِنَّكَ أَنْتَ السَّمِيعُ الْعَلِيمُ. اچھی بولیے سبحان اللہ، پھر آپ کو سبحان اللہ. تو پتہ ہے ایسا سرکار دے غلام اور گلی گلی اندر نگر نگر اندر عطا الرحمان دا پیغام ہے، اور میں تے ابتدا اندر ایتھے اپنا ٹائم گزار کے گیا وا. آئیے توجہ کیجیے، میں اعلان کرنا اور کرتا رہا گا جب تک بکے نہ تھے کوئی پوچھتا نہ تھا. آقا آپ نے خرید کر مجھے انمول بنا دیا جو میری پہچان ہے. میں اپنے ٹائم اندر اپنا بیان تہاڈے سامنے رکھنا ہے اور اپنی بات رکھنی ہے. توجہ فرمانا، رب دا قرآن ہے، نبی ابراہیم نے دعا منگی ہے تے دعا کیتی ہے، فرمایا ربنا وبعد فیہم رسولا رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمت ویزکیہم انک انت العزیز الحکیم. رب العالمین دے پیارے نبی ابراہیم خلیل اللہ نے دعا منگی ہے، یا اللہ تیرا آرڈر میں من کے وقا دیتا ہے، یا اللہ ہن میری دعا تے التجا ہے، یا اللہ اپنا محبوب بھیج دے جڑا انہاں نوں کتاب و حکمت دی تعلیم بھی دے وے، جڑا انہاں دا تزکیہ نفس بھی کر دے وے، جڑا انہاں نوں پاک بھی کر دے وے. رب العالمین نے اپنے پیارے حبیب علیہ الصلوۃ والسلام نوں بھیجے ہے، نبی ابراہیم علیہ الصلوۃ والسلام دی دعا رزلٹ آقا علیہ الصلوۃ والسلام فرمان دے نے انا دعوت ابی ابراہیم، میں اپنے باپ ابراہیم دی دعا دا رزلٹ اور نتیجہ وا. آقا علیہ الصلوۃ والسلام نے گلی گلی اندر جا کے رب دا قران سنایا، نگر نگر اندر جا کے رب دا قران سنایا، شہر شہر جا کے رب دا قران سنایا. جنہاں دیاں قسمتاں چنگیاں، جنہاں دے مقدر چنگے، جنہاں دے نصیب چنگے، انہاں نے میرے محبوب دا کلمہ پڑھیا، آپ تے تابعدار بن گئے، آپ تے فرما بردار بن گئے. سنی کانفرنس دے اندر میں عصمت صحابہ دے حوالے نال چند گلاں کرنیاں چاہنا وا، چند باتاں کرنیاں چاہنا وا. آؤ لوگو، جنہ میرے محبوب دا کلمہ پڑھیا سرکار دے غلام بن گئے، رب نے انہاں دے بارے اعلان کی فرمایا، فرمایا والسابقون الاولون من المهاجرین والانصار والذين اتبعوهم بإحسان رضي الله عنهم ورضوا عنه وأعد لهم جنات تجري تحت الأنهار. رب العالمين فرماندے نے سبقت لے گئے او لوگ جڑے پہلے آن والے، جڑے ہجرت کرن والے، میرے محبوب دے تابع دار بنن والے. کتے رب دا قران وچ اعلان کر دے، رب دا محمد رسول اللہ والذین معه اشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا سيماهم في وجوههم من اثر السجود ذلك مثلهم في التوراة ومثلهم في الانجيل كزرع اخرج شطأه فآزره فاستوى على سوقه يعجب الزراع ليغيظ بهم الكفار وعد الله الذين آمنوا وعملوا الصالحات منهم مغفرة وأجرا عظيما.
تیرا رب العالمین میں اپنے محبوب تے یاراں دا تذکرہ انج فرمایا ہے رب العالمین فرماندے نے اولائک الذین لم تعن اللہ قلوبہم للتقوا اولائک الذین لم تعن اللہ قلوبہم للتقوا لہم مغفرۃ و اجر عظیم جڑی گل میں کرنا چاہنا والوں کو میرے محبوب تے تابعہ دار بنن والے حضرت ابوبکر صدیق نے میرے محبوب تے فرما بردار بننے والے حضرت عمر فاروق نے میرے محبوب تے تابعہ دار بننے والے حضرت عثمان غنی نے میرے محبوب تے کلمہ پڑھنے والے حضرت مولا علی شیر خدا رضی اللہ تعالی عنہ نے جڑی گل میں کرنا چاہنا وا او لوگو دنیا دے اندر رہنے والو اج ساڈا عقیدہ ہوئے ساڈا نظریہ ہوئے اج ساڈا پیغام ہوئے جڑا صدیق اکبر دا پیغام سی اج ساڈا کیتا ہوئے جڑا حضرت عمر فاروق دا کیتا سی اج ساڈا کیتا ہوئے جڑا حضرت عثمان نے غنی دا کیتا سی اج ساڈا کیتا ہوئے جڑا مولا علی دا کیتا سی ایویں آکھنا میں نوکر صحابہ دا میں نوکر صحابہ دا میں نوکر صحابہ دا میں نوکر صحابہ دے کہن دے نال کوئی سرکار دا غلام نہیں بنتا نوکر صحابہ دا او ہوندا ہے جڑا صحابہ والا عقیدہ بھی رکھے نوکر صحابہ دا او ہوندا ہے جڑا صحابہ دی تابعداری بھی کرے نوکر صحابہ دا او ہوندا ہے جڑا سرکار دا تابعدار بھی ہووے فرما بردار بھی ہووے آپ دے ہر حاضر تے لبیک کہن والا ہووے اسی سرکار دے غلام آ اسی سرکار دے نوکر آ اسی نوکر صحابہ دے جینمن نوکر صحابہ دے اسی آ گلی گلی اندر نگر نگر اندر شہر شہر اندر ضلعے ضلعے اندر اسی کہیں نیا تے کہیں تے رہاں گے اسلام کی عصمت کے مینارے ہیں صحابہ اسلام کی عصمت کے مینارے ہیں صحابہ گر جاد محمد ہے تو تارے ہیں صحابہ آئیے توجہ کیجئے توجہ کیڑی گل میں کرنا چاہنا میں نوکر صحابہ دا کہنا آسان ہے صحابہ والا عقیدہ بنانا بڑا مشکل ہے آئیے صحابہ دا عقیدہ کیے حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ اور صدیق کنا نو کلا عطا الرحمن صدیق نہیں آخدا کنا نو کلے علامہ مفتی محمد زکاء اللہ رضوی صاحب صدیق نہیں آخدے کنا نو کلے قبلہ جلالی صاحب صدیق نہیں آخدے کنا نو کلے ضرورت بھائی صدیق نہیں آخدے حضرت ابو بکر صدیق کون ہے کنا نو رب بھی صدیق آخدا ہے جبریل بھی صدیق آخدا ہے رب دا حبیب بھی صدیق آخدا ہے صدیق اکبر کون دنیا تو جان لگے صحابہ نو بلا کے آپ فرمایا جتو میں دنیا تو رخصت ہو جاواں توجہ فرمانا جتو میں دنیا تو رخصت ہو جاواں میری چار پائی سرکار دے روزے دے باہر لے جا کے رکھ لے آجے باہر لے جا کے رکھ کے آواز دے آجے سونیا ابو بکر اندر آن دیاں اجازت پیا منگ دے عقیدہ صحابہ والا جنہ دا عقیدہ ہوئے کہ نعوذ باللہ مر کے مٹی بن گئے او نہ سعودیہ دے ریال کھاتے او نہ امریکہ دے ڈالر کھاتے او نہ برطانیہ دے یورو کھاتے او سرکار دے غلام نہیں ہو سکتے اسا گنبدے حضراتی امداد تے پڑھن والے لوگا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دنیا تو وصال ہویا حضرت ابو بکر صدیق دا صحابہ نے چار پائی اٹھائی سرکار دے روزے تے باہر لے جا کے رکھی اٹھان والے چار پائی حضرت عمر فاروق اٹھان والے چار پائی حضرت عثمان نے غنی اٹھان والے چار پائی مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ آپ نے چار پائی اٹھا کر کے باہر لے جا کے رکھ دیتی سونے ابو بکر اندر آن دیا اجازت پیا منگ دے میں پوچھنا چاہنا وا اچھی سلوار والے کرو میں پوچھنا چاہنا وا دو من دے بسترے بننا لیا کرو شان صدیق اکبر بیان تے کرتے ہو صدیق اکبر والا کی تاویہ بناو صدیق اکبر تاکی
زبانی آپ فرمایا چمک تو چھپاتے ہیں سب پانے والے میرا دل بھی چمکا دے چمکانے والے برستا نہیں دیکھ کر اپنے رحمت پتوں پر بھی برسا دے برسانے والے تو زندہ ہے سبحان اللہ تو زندہ ہے واللہ تو زندہ ہے واللہ اور جڑے آندے نے مر گئے مر گئے مر گئے ہونا دے ساڈا دا بریلی دا تاجدار بھی زندہ چشتیا دا شہنشاہ بھی زندہ گولے دا تاجدار بھی زندہ علی پور شہید شریف والے بھی زندہ ود سیاد پاکستان بھی زندہ گولے دا تاجدار بھی زندہ میرا تو عقیدہ ہے دادا شاہ بھی زندہ بابا فرید بھی زندہ تو زندہ ہے واللہ تو زندہ ہے واللہ میرے چشم عالم سے چھپ جانے والے بریلی دے تاجدار نے سانو اے پیغام دیتا سانو اے درس دیتا آ فرمایا اول کی مہک نے دل کے گنجے کھلا دیے ہیں کس راہ چل دیے ہیں پوجے بسا دیے ہیں اول کے نثار کوئی کیسے ہی رچ میں ہو جب یاد آ گئے ہیں سب کب بلا دیے ہیں میرے کریم سے گر قطرہ کسی نے مانگا اونچی بولو اونچی بولو نہیں دین دے نہیں دین دے میں آخیا تہنوں نہیں دین دے ساڈا تے عقیدہ مانگو مانگو حضور دیتے ہیں مانگو مانگو بولو مانگو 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 حضور دیتے ہیں جو بھی مانگو ضرور دیتے ہیں اے ساڈا عقیدہ اے قاضی سلیم قادری شہید دا عقیدہ اے قاضی عباس قادری شہید دا عقیدہ اے قاضی علم الدین شہید دا عقیدہ اے قاضی عامر چینا شہید دا عقیدہ اے قاضی ملک ممتاز حسین قادری شہید رحمت اللہ علیہ دا عقیدہ جنہ نے پھانسی دے پھندے نو چم کے سانو اے پیغام دتا سانو اے میسج دتا سانو اے دعوت دتی بول سنی لبے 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 یا رسول اللہ لبے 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 جڑا سنی آیا ہاتھ چک کے بولے لبے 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 یا رسول اللہ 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 میرے قریب سے در قطرہ کسی نے مانگا دریا بہا دیے ہیں تربے بہا دیے ہیں اللہ رے کے آپ بھی جہنم نہ سرد ہوگا رو رو کے مصطفیٰ نے دریا بہا دیے ہیں آئیے توجہ کیجئے صدیق اکبر کا عقیدہ کیے صحابہ اکرام کا عقیدہ کیے صحابہ نے میرے محبوب دے صحابی حضرت صدیق اکبر دی چار پائی بار رکھی سونے آ ابو بکر اندر آن دی اجازت کیا منگ دے حضرت صدیق اکبر دی چار پائی بار لے جا کے رکھن والے آپ دے صحابہ اکرام سونے آ ابو بکر اندر آن دی اجازت کیا منگ دے آواز آئی ادخل الحبیب الى الحبیب سبحان اللہ او تو قول الحبیب الى الحبیب یار نو یار دے نال ملا دیو پھر مننا پے گا صحابہ دا عقیدہ اے نہیں جڑا اج دی اونچی شلوار والے دا عقیدہ ہے صحابہ دا عقیدہ اے نہیں اے جڑا اج دے دو من تے بسترے بننے والے دا عقیدہ ہے صحابہ دا عقیدہ اے اوئے جیڑا گولڑے دے تاجدار دا عقیدہ ہے صحابہ دا عقیدہ ہوئے جیڑا اج دے پیر طریقت رہبر شریعت حضور نے محدث اعظم پاکستان مفتی ابو داؤد محمد صادق ردوی صاحب رحمہ اللہ تعالی جیڑا سانو عقیدہ دے کے گئے نے آئیے توجہ کیجئے اگر کامیابی چاہتے ہو اگر کامرانی چاہتے ہو عقیدہ صحابہ والا اپناؤ ایویں نہیں رب دا قرآن آندا فرمایا اولائک الذین نمتا ان اللہ
لَهُ قُلُوبَهُمْ لِلتَّقْوَى لَهُمْ مَغْفِرَةٌ وَأَجْرٌ عَظِيمٌ اِتے رب دا قرآن دے لا تجد قوما يؤمنون بالله واليوم الآخر يا لا تجد قوما يؤمنون بالله واليوم الآخر يوعدون من حاد الله ورسوله ولو كانوا آباءهم أو أبناءهم أو إخوانهم أو عشيرتهم أولئك كتب في قلوبهم الإيمان نے صحابہ اکرام والا عقیدہ بنایا رب نے انہاں دے دل اندر ایمان نو پر چھڑیا آئیے میں اپنی بات نو ان الفاظ تے ختم کرنا وا رب دا ایمان لے آنا ہی صدیق اکبر والا ایمان بنا اگر ایمان لے آنا چاہنا ہے عمر فاروق والا ایمان لیا رب ایویں نہیں قرآن اندر رکھیا فرمایا فَإِنْ آمَنُوا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا رَبَّاں دا ایمان لے آئے جدا جویں صحابہ کرام دا ایمان ہے پھر مینوں کہنا پوے گا گلی گلی اندر نگر نگر اندر اللہ دے فضل و کرم نال سرکار دی نظر کرم نال میں پیغام دے رہا تے دیندا رہاں گا پیغام اے آ سر سوے روز آ چکا پھر تجھ کو کیا سر سوے روز آ چکا پھر تجھ کو کیا دل تساجد نچ دیا پھر تجھ کو کیا اٹھتے بیٹھتے مدد کے واسطے یا رسول اللہ کہا پھر تجھ کو کیا ہاتھ چک کے بولیے لبے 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 یا رسول اللہ لبے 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 یا رسول اللہ لبے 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 یا رسول اللہ سب سے اعلی و اولا ہمارا نبی سب سے بالا و بالا ہمارا نبی خلق سے اولیاء اولیاء سے رسول سب رسولوں سے اعلی ہمارا نبی ارے کون دیتا ہے دینے کو منہ چاہیے دینے والا ہے سچا ہمارا سچا ہمارا